و اگاں رمضان اتک، رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتے، اذا دخل رمضان فتحت ابواب السماء، آسمان دروازہ پچ باں، وغلقت ابواب جہنم، جہنم باب بند باں، جہنم در درو بند باں، وسلسلت الشیاطین، و شیطان زنجیران توکا بند کنگ باں۔ دگہ حدیث رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اذا كان اول لیلة من رمضان، اولی شپا رمضان ءِ، صفدت الشیاطین ومردة الجن، شیطان بند کنگ باں و جنانی سردار ہم بند کنگ باں۔ وغلقت ابواب النار فلم يفتح منها باب، نار جہنم دروازہ در بند کنگ باں و آیا چہ ہچ باب پچ نبی۔ وفتحت ابواب الجنة فلم يغلق منها باب، و جنت دروازہ درو پچ باں، جنت در درو پچ باں، و آیاں چہ ہچ در بند نبی۔ اے مبارکیں ماہے، اش تیاری اگاں انیگا چہ ما مکنیں، رندا اے حقا ما دات نکنیں عزیزاں۔